اللهم قل لوليك الحجه ابن الحسن صلواتك عليه وعلى ابائه في هذه الساعات وفي كل ساعات من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه وزكته وتمتعه فيها تمنا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وأجل فرج آل محمد صلواته مولانا بانی مجلس عزیز محترم ذاکر اہل بیت علی عباس خان دہی عظیم یہ تمام دی قبولیت واسطے صلوات امام زمانہ دی تاجیل ظہور واسطے سارے بلند آواز ناز قانون اٹل ہیں قدرت کے انسان بدلتے رہتے ہیں مہمان سرائے عالم کے مہمان بدلتے رہتے ہیں مہمان سرائے عالم کے مہمان بدلتے رہتے ہیں گفتار جلی آواز علی علیحدہ بل اللہ علیحدہ برفیر علی گفتار جلی آواز علی معراج کے شب ہے راز خفی اے عرش مولا تیرے بھی مہمان بدلتے رہتے بسم اللہ مہربان بسم اللہ بسم اللہ دعا سارے سارے آنکھوں یا ہے بسم اللہ بسم اللہ جی گفتار جلی آواز علی معراج کی شب ہے راز خفی اے عرش مولا تیرے بھی مہمان بدلتے رہتے ہیں ہے سارے نوجوان ذاکر ممبر تے بیٹھے مولا انہاں دے بخت اقبال چ اضافہ کرے یہ سارے اگلا حصہ ہے ذاکری دا ایک شعر سنیں گا داد میں کو ذاکری دین دے بیٹھے جی تسیں مہربانی کرے دے بیٹھو شعر سناواں ہاں جی ہاں 58 تو آمر دا فائدہ کوئی نہیں سلمان کبھی جبریل کبھی پہرے پہ کبھی عباس جری خاتون قیامت کے در کے دربان بدلتے رہتے ہیں جی بسم اللہ بسم اللہ بسم اللہ مہربان سلمان کبھی جبریل کبھی پہرے پہ کبھی عباس جری خاتون قیامت کے در کے دربان بدلتے رہتے ہیں اور ایک شعر بھی سنا مچا قرآن بدل سکتا ہی نہیں لوکار ویڑ تے بھاوے سوڑ چاہیے اگر علی نال پیار ہے تو بندہ اللہ پوسی جی توجہ ہے نا قرآن بدل سکتا ہی نہیں ہے اس کی محافظ ذات جلی جمہور کی شاہی میں اکثر مروان بدلتے رہتے ہیں انہاں دا احسان ہے مگو پڑھن دتا نے اولا آباد و شاد رکھے پیر ارشاد سن شاد ہے بچہ دے حیاتی ہوئے اے آستان قیامت تک آئے مدائم رہے فضائل دا آکھا نے اجازت ہوئے تے جملہ میں چار پانچ دن سن دا انوی ماہ رمضان کو محراب مسجد کوفہ جناب امیر کو ضرب لگی ایک بھی کو مولا دی شہادت وی کو مولا نے وصیت کی دو وصیت تے دعا سرکار ساری اولاد کو سگائے امام حسن دے حوالے کیتا ہے فرمائندے حسن لال تو میری پگ دا وارث ہے میرے بعد حجت خدا ہے میرے بعد امام زمانہ ہے آسمان و زمین دی ساری مخلوق تک رزق پجامنا تیری ذمہ داری ہے تیرے سر تے میری دستار ہے میرے غسل و کفن دا انتظام تو سب بھراما کرنا ہے جائے ویلے کفن پویج بنجے میرے تابوت تیار کرائے میری میت چاہ کے تابوت سے رکھا ہے تے اگو تسا نہیں چاہونا اگو چاہونا لے ہو سکتا مجلے سنان دے ہوندے جنہ دے توجہ ہوندے اگو ہو سن چاہونا لے تسا میت پچھو چاہونا
فکر آخا سارے دعا کرو تا علی ایڈا وڈا امام ہے جن تابوت دے اگوں کوئی نہیں آ سکتا قبر نظر آسن ایک آدم دی بھائی نو دیہ رل کے میری قبر بنائی جڑے بندے نہیں آ رہے اللہ تو جنت واجب تھی ویسے علی ایڈا وڈا امام ہے جتھا علی آئے کعبہ اون کو نبیاں بنائے جتھا علی دفن تھا اون کو نبیاں بنائے اچھا تو بڑا لطف آ گئے یہ گال سے زیادہ ہیں جی تو ناکا بہ گئی سرکار میں زمین تے ہاتھ لایا نے مزار نکل آئیے سرکار دا قطبہ ہا اتے لکھا ہویا تے جناب امیر نے فرمایا حسن لال میری قبر چ نہیں لانا تو سب بھائی ہتھ لے بنائے ہن والے ہو سن جڑا نہ لے سی میں سمجھے سا شیعہ دے گھر نہیں جما تے کم از کم کچھی دا بندہ نے کہ بھائی بلا ہے کہ بھائی پاس ہوا مولا فرمائے تو سب میت دے بنائے ہن والے ہو سن سیدادہ تاریخ دے دم تو ساک بج لکھا پے سرکار حسنین باب دی میت چا کے دے ون لگے چہرے تے سب نقاب قبر چ لوہت ظاہر تھا امام حسن پوچھا نقاب ہٹاؤ میں دیکھا تو صحیح میرے باب دی میت گھرن والا کون ہے علی دا ملنگا دے حرم نہیں حرمائن دا حرم ہے تو دا کوئی نہیں سمجھا جنہ نہیں آیا کہ کعبے دا کعبہ ہے دنیا کعبے دا طواف کریں جے کعبہ ہی دا طواف کریں جے وہاں کہ میں کوئی سمجھ نہیں دی مکنے ساکھ کہیں دی جاگی ہے وہاں کہ میرے دل علی دی محبت دے سمندر چھولا مرے دے ہیں دل آدھا کلا کہیں کوئی سامہا آج آگئے فوجی ہے مجمعی ہے میرے سامنے آ کے بہت تک کوئی سامہ کہیں دی جاگی ہے ہارون گھوڑے تو لائے پہ آجے ہون کا کرا ملانگا دے بائی تھی علی دے فضال بائی کا سنے دے کہیں بندے ہی نہیں کوئی نہ مجھے سا یہ بائی تھی ہون کا کرا دے سر تو تاج لہا زمین ترک پٹکے لہا زڑی دے یہ سر تو تاج لائے آدھے ہون نسا کہیں دی جاگی ہے علی دے ملنگ دی اکھی چاک پائیے تے حقل دے کے فرمینن ہے ہارون نگری اندھی جو نبیاں کو تاج نبوبت پوائندہ رہی ہے بسم اللہ قصیدہ ہے فخر ہے ہارون نگری اندھی جو نبیاں کو تاج نبوبت پوائندہ رہی ہے یہ ہے جو آدم دے پتلے دی مٹی کو چالی دی ہاں تے گنہیندہ رہی ہے یہی لوگ وراثت دے وچ پیران حضرت عمران دا حق بھیجیندا رہا ہے ہزار انت آری ولایت ایندی جا کو وقتن فوقتن پھٹیندا رہا ہے ان نقاش دے نقش اول تو اے تنگ منو نے واحد دے پیندا رہا ہے مصور دا شاکار ثانی ہے لیکن مصور دے جلوے دکھائے گا لمبا تو پڑھ کے لوگ سرے بھائی پڑھنا چاہا اے اقدس مقدس تقدس دی تقدیس دے قدسی کو بل سکھائیں دا رہا ہے نہیں ریس جرجیس ادریس کو درس حق وچ تدریس دے دا رہا ہے جلوس و مجالس کو تجلیس دے جالس دین دے جلسے سوہیں دا رہا ہے ملانگی میں چپنی تھی ہارون نے دے پڑھیا فضائل تاج پہ سنو دے گے تو کوریا کہانیاں ہیں پڑھیا پڑھیا کیا کر سکتا ہے آدھائی نگری دا مالک او کر سکتا ہے جڑا صرف اللہ کر سکتا ہے وہ آکے او کی میں توجہ ہے نا علی دا ملنگا دے نصیر ہک نہیں ہے جہیں ہو رسائن جنہ کو مرین دا جوائن دا رہا بندہ مار تو سکتا ہے جوا نہیں سکتا بسم اللہ مصر میں چھوڑ کے دو مصر پڑھتا ضرورا آدھے کچھ بھی عرصہ کیا کہہ سکتا ہے لیوے علایہ تعالیٰ پو باہے جنت دمائی ذمہ وار علی دے فرائی چلاونا امام دا فرمانے 16,000 ختم قرآن دے عبادت تو زیادہ ثواب ہے علامہ مجلس علامہ شہرستان نے کہا جڑا علی دے مجلس قیامت دے لہاڑے دا ذاکری نہیں شمار ہو سی ہارون دا بھی ارسا کیا کر سکتا ہے علی دا ملنگا دے صدا درد منداں دے درداں دا دارو اے کچھی دی ذاکری ہے صدا درد منداں دے درداں دا دارو اے بڑ درد ہجری ونجائیں دا رہا ہے تے زلیخا جہاں گئیاں گزریاں ہویاں کو بلا کھل جوانیاں دے ویندا بسم اللہ اللہ تعالیٰ کو آباد و شاد مولا بستہ رکھے ہر مذہب دا قانون ایجو تاریخ بکار کے آنی نہ جن کا دو جن بھیڑی دے ہو ویدار تے لاش گرا بھی ویر شبیر دے قاتلہ کو جی
عظیم ادادار بیٹھنے والے سے ہر مذہب دا قانون ایہو تاریخ پکار کے آدھی نہ جھنکا لو جنہ بھیڑی دے ہوئے در تے لاش گرا دی ویر شبیر دے قاتلہ کون رہی دھی خا دھی ہر مذہب دا قانون ایہو تاریخ پکار کے آدھی نہ جھنکا لو جنہ بھیڑی دے ہوئے در تے لاش گرا دی ویر شبیر دے قاتلہ کون رہی دھی خاتون دی آدھی تب کیا ملسی پردیس دے وچ مجھے لٹ کے چادر میں جی ہر اک پر نامے بلا پڑا ہر مذہب دا قانون ایہو تاریخ پکار کے آدھی باں چھوڑ بہنا سر سیدھا تھی بہن تک ہن جا مجھے کہ جنت حقدار بن مجھے ایک روڑا پڑھدا سائیں سیدزادہ دعا کرو روڑا پڑھدا ڈوڑا بگو پڑھن دیو تے سنی بیٹھو جی ہر مطلب حق نہ بنو ہر مذہب دا قانون ایہو تاریخ پکار کے آدھی نہ جھنکا لو جنہ بھیڑی دے ہوئے در تے لاش گرا دی پہلے حکم دی تعمیل تھی گئی ممبر چھڑے دا پیا ارمان یہ ہوئے ریا ہر کوئی وسدا وطنا تے سادات روری ہر جا مومن اسی دبن کرے سی ریا ہر کوئی وسدا وطنا تے سادات رولی ہر جاتے کچھ شام دی قید مکا چھوڑے کئی مر گئے شام دے رہتے کچھ کھا بغداد دا شہر گیا کئی کس گئے من دریا تے نہ وطن تے قبر نصیب تھئی تہیں قبر ہن جا جا شام آ گئی ہے بھٹی صاحب ایک ڈوڑا پڑھتے ہیں بزرگوں کو یاد رکھنا چاہیے احمد بن بھٹی کو بیہر میں ڈوڑا سنا اللہ سن شاہ صاحب دے جلسے تے آئے ہیں گھروں تک لوگ رون دے گئے یہ والے شام نیڑے آئیے نا یزید کو لازے لازے دا پتا ہن قافلہ ایتھا پہنچ گیا ہن قافلہ ایتھا پہنچ گیا یہ والے سامنے دیوار آئی نا دمشق دی یزید حکم دیتا ہے 13 دروازے ہیں دمشق دے اگر دروازے بند کرو چھتاں تے نغارے کھین کے باہو ایک چھت تے میں کھڑا دا جے ویلے کربلا دا قافلہ نیڑے آوے نا نغارے وجا ہے میں چھت تو دیکھساں دروازے کھلسن میں دیکھساں کہ باغ تطہیر نہ کلیاں شام نہ گلیاں چکی میں آئی اللہ کا کو آباد و شاد رکھے بٹی صاحب جوڑا پڑھتے ہیں مولی زمان دا لکھا ہے ان لگ گئی چوٹ نکاراں تے دروازے شام دے کھل گئے تطہیر قدیر دے پلیاں کو سر بر کے پاؤن بھل گئے لائے پہ یہ بارش پتھراں دی انہوں لے کے خون نہ جل گئے سنو تاج لہا جبریل آکھے مجھے مرشد زادے رل گئے تو بڑی عظیم بجی سے یاد آتا ناراض نہ تھی وہ تھی بجا تے بیا جوڑا پڑا شام میں شام گیا تو شام دے دوار ہو ہوں ڈھیر لوگ شام دے دوار ہیں میں ایک عالم دین کو پوچھا کیڑی گلی ہے جتو بی بی گزری ہے انہیں منہ تے ماتم کر کے فرمایا تھا شام کوئی نہ بازار ہے نہ کوئی گلی ہے جتو علی دی دھی نہ گزری ہو سب تو اوکھا مقام ہے سب تو اوکھا بازار ہے بازار حمیدیا میں اتھم گزرا پیر خدا بشار میرے نال ہا سردار خان کو میرے نال ہا اے میرے پتری میرے نال ہا اے الطاف ہتار اے میرے نال ہا ڈھیر سارا قافلہ ست ذاکر ہیں شام دا بازار وجا اوکھا ہے شام دے بازار چو مومن دا گزرنا بڑا اوکھا میرے دو دھیاں نال ہیں میری گھر والی نال ہیں میرے ترے پتر نال ہیں میرے دو شاگرد نال ہیں جے ویلے شام دے بازار چ ہیں نا سی اگوں مرد ہیں پچھو مرد ہیں درمیان ہی سارے پردہ دار ہیں پتہ نہیں کہ سنا یا کوئی نہ میں اگا ودامی پیر خدا بشا میں تے سردار خان کٹھے ودیا سے پرانا نوہ ایک ازادار پڑھتے ہیں میں نوہ دی آواز سنی ہے میری ونی تھی لوہ پڑھے اے ساد والے دروازے تے جڑا محمل بے تکسیر آ دے دیوارا شام دے حل دیا ہاں گرا تھے چھنکار زنجیر آ دے کالے رومن دے قسمیں آواز سنیاتے بھائی دا میں پچھا آیا میں کہ نوہ کہیں پڑھے میری دیا کہ ابا میں پڑھے نوہ نہ پڑھا میں کہ پیو تھی تو حکم نے نا نوہ ہی پڑھ دیا چادر ہی لہا جا پیو بازار ہے جتو بغیر چادر دے دیر مدھول دی گزری رو رو کے آکھے آپ والے نبی دی دیا پہنچا کر دیو اللہ اکبر زبان صاحب نو کرا مطلب کوئی نم نہ ہوئے پاری محبت
دی قسم ہے، مبدت دی قسم ہے، تارے عشق حسین دی قسم ہے، سارا قافلہ ماتم کریں دا بابو ساتھ تے آئے، ساتھ اللہ دروازہ اوہے کھڑے جی میں یزید زمانے ہاں، سامنے یزید دربار دا دروازہ ہے، میں ایک شاگرد کو آکے میں کہ بچہ قدم مار، اے یزید دربار دا دارے، اے بابو ساتھ تے فاصلہ کتنا ہے، اون قدم مارن میرے کو لائے تھے، استاد یہ 17 قدم دا فاصلہ ہے، اتا ایک عالم دین کھڑے ہیں، میں انہوں نے کل گیا میں کہ قبلہ تو کو میں بازار ہی چلوں نہ رٹھا ہے، اتا ڈھیر پہ رو دے ہو، اتا اہل بیت تے کیڑی مصیبت آئی ہے، انہوں نے فرمایا بچہ قدم بدا مرائیں دا تور سا فاصلہ کتنا ہے، میں کہ فاصلہ 17 قدم ہے، یہ سارے بیڑ کرو تو نماتم کیتے امامہ جھن پہ، فرمایا فاصلہ 17 قدم ہے، علی دھی کو 8 گھنٹے لگے رہا ہے، یا جائے جی تباہ بہے کے ٹور دی رجی ہے، رو رو کے آکے ہاں کربلا آج مر گئی ہوں وہاں، حسین ایک حرامی دا دربار آگے مری شاہ دربار